إلا الله محمد رسول الله. دوسرا كلمة شهادة أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. آمنت بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره تعالى والباس وعد الله. آمنت بالله كما هو بأسمائه وصفاته، وقبلت جميع أحكامه، إقرار باللسان وتصديق بالقلب. أستغفر الله ربي من كل ذنب وخطيئة وأتوب إليه. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهدي الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. قال النبي صلى الله تعالى عليه وسلم: النكاح من سنتي، فمن راغب عن سنتي فليس مني. علي النبي صلى الله تعالى عليه وسلم: النكاح من سنتي، فمن راغب عن سنتي فليس مني. علي النبي صلى الله عليه وسلم: النكاح من سنتي، فمن راغب عن سنتي فليس مني. وصلى الله تعالى على آله وعلى آله وصحابه وبارك وسلم. الله جل جلاله و من والہ کے حکم کے مطابق، رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم کے سنت کے موافق، اے نوشہ علی جناب محمد مرحوم فرزند صاحب کی دختر نیک اختر مسمع افسانہ خاتون، جس کا دین مہر 21786 روپے سکہ رائج الوقت علاوہ نان و نفقہ و سکنا کے، گواہ نمبر اول مولانا شمس الدین صاحب، گواہ دوم مولانا محمد سراج صاحب، بحیثیت قاضی میں حاضرین مجلس کے سامنے آپ کا نکاح کیا جاتا، کیا آپ قبول کرتے؟ الحمدللہ میں نے قبول کیا. اللہ جل جلالہ و من والہ کے حکم کے مطابق، رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم کے سنت کے موافق، اے نوشہ علی جناب محمد مرحوم فرزند صاحب کی دختر نیک اختر مسمع افسانہ خاتون، جس کا دین مہر 21786 روپے سکہ رائج الوقت علاوہ نان و نفقہ و سکنا کے، گواہ نمبر اول مولانا محمد شمس الدین صاحب، گواہ دوم محمد سراج صاحب، بحیثیت قاضی میں حاضرین مجلس کے سامنے آپ کا نکاح کیا جاتا، آپ قبول کر؟ الحمدللہ میں نے قبول کیا. اللہ جل جلالہ و من والہ کے حکم کے مطابق، رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم کے سنت کے موافق، اے نوشہ علی جناب محمد مرحوم فرزند صاحب کی دختر نیک اختر مسمع افسانہ خاتون، جس کا دین مہر 21786 روپیہ سکہ رائج الوقت علاوہ نان و نفقہ و سکنا کے،
گواہ نمبر اول مولانا محمد شمس الدین صاحب، گواہ دوم محمد سیراج صاحب، بحیثیت قاضی میں حاضرین مجلس کے سامنے آپ کا نکاح کیا جاتا، کیا آپ قبول کرتے؟ الحمد للہ میں نے قبول کیا. نکاح تو قبل تو قبل تو زوج تو نکاح تو قبل تو قبل تو زوج تو. الفاتحة إلى روح النبي محمد المصطفى صلى الله تعالى عليه وسلم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، وقنا عذاب القبر، وقنا عذاب الحشر، وقنا عذاب الدين، وقنا عذاب الدارين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم ألف بينهما كما ألفت بين حضرة آدم وحواء سلام الله عليها. اللهم ألف بينهما كما ألفت بين حضرة يوسف وزليخا سلام الله عليها. اللهم ألف بين كما ألفت بين حضرة محمد مصطفى صلى الله تعالى عليه وسلم وحضرة خديجة الكبرى وعائشة الصديقة رضي الله تعالى عنها. اللهم ألف بينهما كما ألفت بين حضرة علي المرتضى وفاطمة الزهراء رضي الله تعالى عنهم. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. كريما كرس زبندنا وزيا مالك مولا. ابھی تیرے پیارے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم کے پیاری پیاری سنتوں کو زندہ کیا گیا مولا، اس مبارک محفل میں مولا کریم خصوصاً بالخصوص جو بھی آسمانی بلائیں زمینی فتن و فساد ہیں مولا اسے دور عطا فرما کر ساحروں کے سحر سے محفوظ عطا فرما، جادوگروں کی جادوگری سے محفوظ عطا فرما، بدنظروں کی بدنظری سے محفوظ عطا فرما مولا. ان کے جوڑوں میں مولا کریم غیب سے رحمتیں نازل فرما، مولا کریم ان کی جوڑوں میں برکتیں عطا فرما، ان کی جوڑوں میں محبتیں عطا فرما مولا. اس نکاح میں مولا کریم جیسی الفت و محبت تو نے حضرت آدم و حوا سلام اللہ علیہ کے درمیان رکھی تھی مولا، ویسی الفت و محبت ان کے نکاح میں پیوست عطا فرما یا باری الہا، ویسی الفت و محبت جو حضرت محمد مصطفیٰ و خدیجہ الکبریٰ و عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کے مابین تھی مولا، ویسی الفت و محبت مولا ان کے نکاح میں اور ان کی شادی میں ان کے جوڑوں میں برکتیں عطا فرما. یا باری الہا، ویسی الفت و محبت جو تو نے حضرت علی المرتضیٰ و فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ کے درمیان رکھی تھی، ویسی الفت و محبت مولا ان کے نکاح میں مولا کریم بھرپور عطا فرما مولا، ان کی شادی میں برکتیں عطا فرما، ان کے نکاح میں مولا کریم برکتیں عطا فرما، حاسدوں کے حسد سے محفوظ عطا فرما، ظالمین کے ظلم سے محفوظ عطا فرما، ساحروں کے سحر سے محفوظ عطا فرما مولا. یہاں پر جو بھی حضرات آمین آمین کہہ رہے مولا ان کی دلی جائز تمنا مقاصد کو پورا عطا فرما. وصلی اللہ تعالی علی خیر خلق و نور عرش سیدنا محمد و آلہ و اصحاب اجمعین. ہماری اس دعا کو نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم صدق و فعل میں قبول و منظور عطا فرما. یا رسول اللہ انظر علینا، یا حبیب اللہ اسمع قولنا، اننی فی بحر غم من مغرق خزیت السهل لنا اشغالنا، دنیا میں رافت سے بچانا مولا، عقبا میں نہ کچھ رنج دکھانا مولا، بیٹھو جو در پائے پیغمبر کے حضور، ایمان پہ اس وقت اٹھانا مولا. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللهم صل علی محمد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بحق لا إله إلا الله محمد رسول الله. السلام عليكم. ہر گورا بگارے